كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه سورة البینہ مدنی سورت دے نزول کے سلم نمبر اور ترتیب دو سورتوں کے 98 دے مکی سورت کے خیریت لیلت القدر بیان شو وروالی لیلت القدر بیان شو پنور شفو باندے نو دی صورت کی خیریت او غروالی د مومنانو ذکر گئی پا نور و خلق باندے سنچ لیلت القدر پا نور شفو باندے غردا نو مومنانو پا نور و خلق باندے غردی یا مخی صورت کے ترغیب ورگ قرآن کریم تا نو دی صورت کے بشارت ورگئی مومنانو تا چه قرآن کریم وائی قرآن زدکی نو اللہ بدل غرزائی ندر کی یا مخی صورت کے غروال لیلت القدر بیان شو نو دی صورت کے تو غروالی دپارا دو رسول ذکر کئی چلا دو رسول خبل کا نو طالب ام اللہ غروالی در کی اور طالب بہتر والی در کی سورت کے زجر و تخویف ذکر کئی منکرین تا اور ترغیب ورکئی قرآن کریم تا اور تابدارہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تا لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین اکثر دا معنی کئی چه نو مکافران و مدال کتابنا و مشرکین بیلیدون کی حتی تاتی ام البینات تردی پوری چراغ دیتا بینا و دلیل نو بیلیدون کی دسنا نو بیلیدون کی دصفت نبی علیہ السلام نا نو کافر دا اہل کتاب و دا مشرکین نا بیلیدون کی دی صفت پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نبی علیہ السلام صفت کو صفت نبی علیہ السلام کو آل کتاب کو مشرکین کو نو کو لگئی تا خو پتا نو حضرت شیخ القرآن نور اللہ مرقدہو بمانا کولا چه منفقین مانا دا منفقین آل الشرک والکفر نو کافر دا اہل کتاب و دا مشرکین نا بیلیدون کی دا کفر و دا شرک نا یعنی شرک و کفر اغی کهو تو دے پوری چراغ دی تبینا قرآن راگے و پیغمبر راگے نو اغی بعضو ایمان راگا و اغی جدا شو کفر و دا شرک نا نمانا دا لم يكن الذين كفروا من اهل الكتاب نو آغا کسان چه کفر کرے دا اهل کتابنا و دا مشرکیننا منفقینا
بیلی دن کی د شرک او د کفرنا حتی تاتیهم البینات تر دی پورے چراغ دیتا واضح دلیل رضیت تراجم کی مدامانا نا بیلی دن کی د شرک او د کفرنا بیگٹ کی وطلی کلی دی نو کافی آغا کسان چی کفر کرو دالی کتابنا و د مشرکیننا بیلی دن کی د کفر او د شرکنا حتی تاتیهم البینات تر دی پورے چراغ دیتا واضح دلیل رسول من اللہ چاہا پیغمبر طرف دا اللہ نا یتلو صحفا متحرا چلولی بدائی باند صحیفے پاکے فیہا کتب قیمہ پدے کے لکھا دا مضبوط جماعت کتب قیمہ کتابن مضبوط یعنی لکھ مضبوط دے جماعت مضبوط چاہتا انبیاء علیہ السلام کما خبر ہوا نغا بدی کی ذکر دا چاہتا مسئلہ توحید وما تفرق الذین اوتوا الكتاب اور ندی جویا شویا کسان چون کے شده ورطا کتاب الا من بعد ما جاءتهم البینات مگر پس داغینا چراغ دی توازح دلیلا وما امروا الا ليعبدوا الله او حکم نو شوه دیتا مگر دے خبرے چھے عبادت کی دا اللہ مخلصین له الدین خالص کروں کی اللہ تغاڑی لا دین غاڑا کے خودل چلیا اللہ عبادت بکے حکم خود دیو خنفا بیانی دن کی دا شرک او دا کفرنا او ماتا ان کی بیان ان کی توحید او ماتا ان کی شرک حنفا حنیف آغا چاہتا ہوئی چاہے او طریقہ پریدی او بلخ بلکی لگا اشار دا عرب کرازی وادرکنا اجازا من اللیل بعدما اقام صلاة العبد المتحنفو منگا قافلہ اشارکا پس داغینا چاہا عبادت گزار چروان را پاسدر و بستر پر خودیوا حنیف آغا چاہتا ہوئی چاہے او طریقہ پریدی او بنا واخلی ابراہیم علیہ السلام تو حنیف زکول دا پلان طریقہ پر خودیوا او دا اللہ حکم اغسطو حنفا بیان ان کی دو توحید او مات ان کی دو شرک لرا و یقیم الصلاة او پابندیو کی در منزو ویعتو زکاة ورکی زکاة لرا وذالکا دین القیمہ او داد دین مضبوط ذالکا دین القیمہ ذالکا اشارت مخیطہ دا داد دین مضبوط نو دین قیم ستا ہوئی دین قیم آگیتا ہوئی چاہے کہ دری سیزونائی یو دا چاہے کہ عقیدہ توحیدی چاہے ذکر کرا وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين دویم دا چبائی کاٹی دا مشرکینونا یو مدارات دے اب نبی علیہ السلام کافر و سلام کردے پائپ اسکولی دی قدر والا کردے عزت والا کردے یو دے داغی سرعوالے چھ داغی مسئلہ مانی داغی خبرہ مانی تو مسئلہ کلکوالے دیتا نوی چھ تو بد اخلاقی ہوگا بعض خلق بد اخلاقائی لگنون کلکوالے ہی خودے دے بد اخلاقی کلکوالے نوی چھ بدخوی خونه را بدا شوتی خیجی و ارچا دا بکافر ہوئی و بس شروع ہوئی دیتا مسئلہ کلکوالے نوی مسئلہ کلکوالے دیتا ہوئی چھتے مسئلہ توحید بیانوا پائیں گے سستی مکاوا او مسئلہ پریدما نو ہولار پا توحید او ماتون کے شرک لرا درم دا ویقیم الصلاة چھے عبادت بدنی کئی او درم ویوتو زکاة عبادت مالی کئی نو سمالب دین قیم آگیتا ہوئی چاہے کہ عقیدہ توحیدی رد شرکی
او عبادات بدنیه او عبادات مالیه نو دا د دین قیم وذالک دین القیم او دا د دین مضبوط ان الذين كفروا من اهل الكتاب والمشركين یقینا ناغ کسان چه کفر کرده دا اهل کتاب ناو دا مشرکین فی نار جہنم خالدین فیها پور دا جہنم کے بھئی ہمیشہ بھئی بدے کے اولائکا ہم شر البریہ دا کسان ہم دی بدتر دا مخلوقات ان الذين آمنوا وعملوا الصالحات یقینا کسان چه ایمان راڑا و عمل کرنے کا اولئک هم خیر البریہ دا کسان ہم دی ورد مخلوقات مخلوق دو قسم دے یو شر البریہ تو خیر البریہ شر البریہ دی چاہی شرک کئی کفر کئی او خیر البریہ غنی چلے ایمان راڑی اور عمل صالح کئی جزاؤہم عند ربهم جناتون بدلا دے خیر البریہ پنیز رب دے باند جنتون دی تجری من تحت الانہار چبئی باد لاند دون داغن والے خالدین فیہا ابدا ہمیشہ بہی بدے کہ ہمیشہ رضی اللہ عنہم ورضوا عنہ راضی بھئی اللہ دزینا دی بار زاوید اللہ نا ان راضی اللہ دزینا دوی راضی اللہ نا ذالکا لمن خشی ربا داد بار دا آغا چا چگا یرید اخبر ربنا یعنی خشیت الہی اگر اللہ ضروری دے ذالکا لمن خشی ربا دا د بار دا غچا چغا یریږي د الله نه